سائين منهنجا هاڻ اڄوڪي هن آواز جي سر ۽ سفر ۾ آئون آهيان اوهان جو ميزبان روپچند ڪمار. ۽ هاڻي شامل ڪيون ٿا دل جي دردن جا اهي احساس جيڪي اڄ به اکين جا پاند آلا ڪندي لکيا آهن شعر جانو کان باول خان. باول خان پنهنجي دل جا احساس ونڊيندي لکي ٿو. روپچند ڀاء زندگي ڏکن ۽ سکن جو سفر هوندي آ جيڪي پنهنجن کان مليل درد هوندا آهن اهي ماڻهو ڪڏهن به وسري ناهن سگهندا. چوندا ناهن پيار ڪيو ناهي ويندو پيار ته ٿي ويندو آ. منهنجي به جڏي کان دل لڳي هئي. ۽ مون انهن کي پنهنجي دلن جا محبوب تسليم ڪيا هئا، پر هنن جون سڀئي حسرتن سان منهنجو پيار ٿي ويو. هنن جي لفظن سان ۽ هنن جي مرڪڻ سان. پر چوندا آهن ته ماڻهو موسم وانگي مٽجي ويندا آهن. خبر به ناهي پوندي. ته اهي پنهنجا ماڻهو ڪيئن مٽجي ويندا آهن. وچن وعدا ڪري، قسم ۽ قول اقرار ڪري، پوء هڪدم ڦري ويندا آهن. ڪڏهن تون چوندا هئا باول خان، تون اسان جي زندگي آهين. تون اسان جو سچي محبت آهين. اسين ڪڏهن به توکي ڪونه وسارينداسين. پر اڄ انهن بي وفائن خبر ناهي ته ڇو مون کي پنهنجي دلن سان ڌڪاري ڇڏيو آ ۽ مون کي وساري ڇڏيو آ. اڄ آئون جڏهن پنهنجي دوستن سان ويهندو آهيان ته هنن جون ڳالهيون ذهن تي تري اينديون آهن. تڏهن منهنجا پيارا دوست مون کي چوندا آهن ته. باول خان، هي دنيا مطلب جي ٿئي. هتي ڪير به ڪنهن سان سچي محبت نٿو ڪري. هر ماڻهو پنهنجي مطلب سان مطلب رکي ٿو. پر ڇا ڪجي الائي ڇو دل تسليد نٿي ڪجي. هو بي وفا آهن مگر پوء به الائي ڇو. هي دل الائي ڇو انهن ڏانهن ڇڪجي ويندي آهي. هنن ته اهي محبتون، اهي ڳالهيون الائي ڇو وساري ڇڏيون. هو ته خبر ناهي الائي ڇو دنيا وارن جي چوڻ تي لڳي ويا ۽ مونکي وساري ڇڏيو آ. يا هو موسم وانگي مٽجي ويا. پر هن باول خان انهن جي خاطر دنيا جا طعنا ۽ ميڻا سٺا، درد سٺا، پر ڪڏهن به انهن جو ساٿ ناهي ڇڏيو. ڇا ڪجي روپچند، اڄ به جڏهن تنها ويهندو آهيان ته انهن جون يادون ستائينديون آهن. ڪنهن شاعر جون سٽون آهن ته. ديدار توهان جي لاء نگاهون زور ٿيون ترسن. اکيون ڳوٺ توهان جي ۾ روز ٿيون ترسن. خطا دل جي صرف اهو آ پيارا. خطا دل جي صرف اهو آ. دل جون سڀئي خطائون سهڻا روز ٿيون تڙڦن. وساري ڇڏيو آهي توهان هن بادل خان کي. اڄ به توهان کي ياد ڪندا آهيون. ها ياد ڪندا آهيون.